خو، دیگه بگو لیگ بشی لیلی؟ نه، دی بخو بگی دی با بلیلی برو. نه، نه. مگیم که ام پلی شو با بحثی شو با لیلی با. خو. ها؟ خو. نه. مگیم که بنگ بالی بندودو. خو. نه. لیگی لیلی بلولو. نه. دی لبو، دی خو لیگی لی بو؟ نه. دی دا لیلی خو بگلی. خو بگلی. خو بگلی. نه. او نه. خو بگلی. نه. خو، خو. السلام علیکم ده کلگی، خوش آمدین ده ولاگ دیگه. یار، حالت بسیار خرابه. چرا؟ چرا که بسیار غدر، غدر، غدر گرمیه. امی برو که بور بشی، بگی اینمی جای به جای ضعف مونه دیگه. یک رقم گرم. بارش هم الحمدلله یک رقم استاپ شده. ده چی میلگ مو مثال که ده دوربین موشننی بارش را. باز یک جالب، یک چیز دیگر من نوتیس کدم، غدر گرم که است، دیل دم هیچ چیز نمیشه که بخوری، بغیر گو خیلی خیلی تروش یا گو چیز خوبی یخ. خب، انیویز، ما منال راییم که برم یک جای هست، یک پراټه مراټه سودا نه، اگرچه ده گرمی، قد گرمی و خوب چیز نیه، لیکن عجیب دل ممزو که شده، دیگه هیچ چیز دل نمیشه. برم یک دنه امزو یا دو دنه امزو گرفته برم بخورم. مقصد دل دم نمیشه برشنی، لیکن ده خانه که بیشی از بد بدترین یک رقم گرمه نه. پانکر که دانی، بچه که او خنک کنه میزنه بنیمونی خوش نه. خلاصه ما انسان ده سیچویشن خوش نموشی، شکایت از مو همیشه باید باشد. انیویز، برد که بری. اینم اینجا از پراټه مراټه میده، چای مایم میده، و حتی نوشته چای زعفرانی میده، چای خورا دیگه، حیدر که باش لاله مگرز مختاره دیگه، لیکن امی تر گوش مونی یک رقم گرمه نه که می کلگی ره نالش پر کده. تو نفرایش نمیگرده از بس گرمی. ما میگه زیر اینجا بشیم تا او پخته شنه. ای های. نان خو ریدی شد خو، لیکن بسیار بد کار شده. و او بد کار چیه؟ یعنی نیر گوش منین دی گرمی یک رقم سرخ هم نه. همی یقین حسابی ده که بیشیم دیگه جای به جای جرملای دیگه، لیکن دیگه آپشن هم نی، مجبوری بیشی. آره. یه سایه هم نبود که ما ده سایه حساب می‌کنیم. ای بھگوان، ای بھگوان. حالا دیگه بسم الله. های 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 های. یک رقم گرمه نه. های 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 های. باید بلیزی اول یک خوب آب یخ شو کنی آدم بیشه. انیویز، باید طاقت کنی دیگه. والا شکایت گرمی دیگه استاپ نیم. این حالم قصد دارم دمی قدی گرمی برم. منظور برم دمی سر کو، همی حق بدن را ادا کنیم. لیکن پیش از او، ده پای بوی که استه، همی سبزیجات که استه، پای قد امزو که یک زیر میله بو بسیار خوبه. یک نفر گفت، باز می یک روز ترای کدی، باز گفت راستی همی 1 ساعت، 1.5 ساعت می شیشت، باز که بال شد، گفت راستی یعنی پای می رقم اینتر بخد بگه از من یک رقم کرن کرن می‌شد، گفتم مو گم شده. باز ما گفتم والا عجب دیگه، گفت که باشه تو روز با روزه بریم همی 1 ساعت ده قد سوزیا بشی. سوزی البته این دیگه جای پیدا نمیشه بغیر از پاس کو. اول موری بابای رو اینجی تانی و اونجی بشه، باز ما مرم حق بدن را دانم. لیکن پیش از او اینی لواشک رو کوش نین، امی فرش از ایران رسیده. یک نفر امینجی از ایران پسم داد، باز این زیلا آوردد. باش که بخری مزه دی چه رقمه. امیتو فرش. اور منی ازی رقم رقم میوه را مزه شی چیز نم. آلوچه 100% است، دیگه شی فیگر اوت نمی‌کنم. خیلی گرمه. او انیویز، برد که باری اساسه. خب، بابای را ما آوردیم اینجی رسندی. اینا رو بابای اینجی میشه و ما دیگه مورم سن طرف کو. باز اینجا خوبیش این طرح که همونطور که می‌گفتم سوزیه، دیگه جایی تو سوزی که بشمونین پیدا نمیشه. باز امزو خاطر دیگه یعنی اینجی روزانه بابای رو مری. اینالم دیگه ما و شما برد که بری. والا اینجا رسیدم، یعنی بوتل آو رو اوشنین، اگو کسی رو اینجا اشته. پس ما هم نزدیک تو گفتم والا عجب یک قرقه خو است. باز گفتم باش دیره از راه دور قد نیزه خو زدن می‌تونم یا نمی‌تونم. باید یک کوشش مونیم دیگه. چطور؟ اوکی دیگه، امزی یک ترای مونیم دیگه. یک، دو، سه. اوه، خطا کردم، خدا قسم. سه ترای این توتل. دو، سه. لاست ترای. یک، دو، سه. چندان نشانه باز نبوده. نشانه بازی تو ورگه من گمش که در سفر خودم ما بدیم. فاینلی که رسیدیم. اینجی گرمی تبال مثل کوشمنین استه. اون ده نصفه کو گرمی رفته. باین آرام یک شفتالو خورده، یک آو ما و چک ده، یک زیر ریسک ده و بخیر بریم واپس. یا چک شفتالوی به ما خدا قسم، همیته پراو پر مزه. و هم د میتر ویو خوب مزه میده، ولی گرمی دم پاس سر اصلا مزه نمیده. آو ما رم خوردیم برادر، شفتالو رم خوردیم، حق بدن رم ادا کدیم. اینا رم باین که پس بری که بابای بیچاره متله. یک، دو، سه. های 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 های. خب، فاینلی رسیدیم خانه. وای وای وای، والا خیلی گرمی بود، پاس گردو مردن درد داد یار. ما باز وقتا فکر نم سیستم آدم کش کنین تن بود، نه، یعنی سر آدم از بلگردون آدم کندم شد. و خدا بلده ورزش مثلا امو کارای خوش دم نمه. قرار اگو نفر دیگر پیسه می‌دادی، سر زور د باریز خود سخت می‌کردی، مثلا نو ریم کردی که برو جان از مر ورزش ده پس برو. زندگی وقتا خوب آسان نشد بود. مثلا حرکت دم نمیشه برو، ما هم قرار اونمو کار کرد. انیویز، از این طرح گذشته دیگه. این بود یک شورت ولاگ امروز. امیدم که از این ولاگ هم لذت برده باشین دیگه. بخیر، اسباق دیگه ولاگ دیگه باز در خدمت شما می‌رسیم دیگه. بر فعلا خداوند با خدا، بر فعلا نگهدار شیم. علی مددگار شیم. یعنی دیگه بابای گفت دیگه. تاتا.